اوددان گدازه‌لر تؤکولوب، خیام و مقتل‌لره خون تازه‌دیر تؤکولوب. بیر عده قانا بویانمیش جنازه‌دیر. نه‌دیر بورا باخان عمل؟ بیر عده قانا بویانمیش جنازه‌دیر تؤکولوب. وئرنمه‌دی بو سؤزه شرح و ثبت احساسیم. اوزاندی آتلار آیاغیندا قامت قاسم. او دشت محنته غوغا سالیبدی شیون و شین. بیر عده، بورا باخ، بیر عده عاشق ادا ائیله‌ییر نگارینه دین. قوشون شماتت ائدیر، اوخ چکیر کورکدن حسین. هامیزا قوربان اولوم، او دشت محنته غوغا سالیبدی شیون و شین. بیر عده عاشق ادا ائیله‌ییر نگارینه دین. قوشون شماتت ائدیر، اوخ چکیر کورکدن حسین. بیر عده آتش غارتده شعله‌یه بورونور. بیر عده آتش غارتده شعله‌یه بورونور. حسینی قان آپاریر خیمه‌یه طرف. تمام، بورا باخ. چاش. آغالار، قوشون شماتت ائدیر، اوخ چکیر کورکدن حسین. بیر عده آتش غارتده شعله‌یه بورونور. حسینی قان آپاریر خیمه‌یه طرف. حسین. بیر آیری سمتیده گؤز یاشینی عروس ائله‌ییر. بیر 3 یاشیندا بالا آهولار کیمی مله‌ییر، آی بابا. بیر عده کوفه‌لی ده نعلی اسبی تازه‌له‌ییر. عده کوفه‌لی ده نعلی اسبی تازه‌له‌ییر، آیاقلانیر گول لاله. آیاقلانیر گول لاله، اوزاقدادیر گول یاس. کنار نهرده قولسوز یاتیب آغام عباس. عزایتیمیز، قوناقلاریمیز، عجب اوزاق یولدان گلنلر، هامیزا قوربان اولوم. غیرتلیلر، نیشانلیلار، آیاقلانیر گول لاله، اوزاقدادیر گول یاس. کنار نهرده قولسوز یاتیب آغام عباس. تابلویا باخ، ابلاری احساس ائله، بورا باخ، بورا گؤر نه ائله‌دی. ولی کی گوشه‌ی تابلودا واردی چوخ هیجان. ولی کی گوشه‌ی تابلودا واردی چوخ هیجان. آلیبدی تاجر زنجانی‌دن تاوان و امان. نه گؤردو حرمله قهری ایله وار الینده کمان. اوخ آتماغا اولور آماده، وار قولوندا قووان. نشانه‌سی ولی بیر تشنه شیرخواره. بالا، بالا. الله اکبر. او یارام، او خیم محضر اوزه دقیق اولوبدو او تصویرده مرد زنجانی. دئدی: «بو صحنه سالیر یاده حشر کبرانی.» تعجبه دوشوب ائییلیب خطاب یحیانی، چاغیردی یحیانی. دئدی کی: «قابل تمجیددیر سنین هنرین. هزار حیف اولا کی، نقصی واردی بو اثرین.» نقصی نمنه‌دیر؟ شکار قول قانادی باغلیدیر، بدون قفس. شکار قول قانادی باغلیدیر، بدون قفس. زه کمانی چکیبسن، اونون اوخو هانی بس؟ یحیی خان، بو اوخ هانی؟ کمانی چکیبسن، اوخ نییه یوخدور؟ حتماً بونون علتی واردی، اوخ چکمه‌میشم. دئدی: «شکار قول قانادی باغلیدیر، بدون قفس. زه کمانی چکیبسن، اونون اوخو هانی بس؟» جوابینا باخ. دئدی: «چکئیدیم اوخو، درد آلا جانی. گؤزوم مکاشفه‌ده گؤردو بیر جاوان خانیمی، باشیندا چادری قار ایدی، سوز و سازی علن. جمالی نوردو یکسر، تانیمادیم اونو من. سلام ائدیب خبر آلدیم: خانیم، بویور، کیمسن؟ بویوردو: اخدری هم عهدی آفتابم من، ستمله سود امری یوخلانان ربابم.» آغا، بو علته چکمه‌میشم اوخو من، حالا مکاشفه‌ده خانیم ربابی گؤردوم. دئدی: «یحیی خان، سندن چوخ ناراحتم.» دئدی: «اورکده خیرداجا زهرایه وار علاقه‌ن اگر، اورکده خیرداجا زهرایه وار علاقه‌ن اگر، منیم سینان اوره‌ییمدن نهال غم اکمه. سنی رقیه کمان اوسته اوچ پر اوت.» امیر، بورا باخ، اورادا. اورکده خیرداجا زهرایه وار علاقه‌ن اگر، منیم سینان اوره‌ییمدن نهال غم اکمه، سنی رقیه کمان اوسته اوچ پر اوت چکمه. عروس فاطمیه‌م چون فلک اوجالتدی منی. عزیزه حرم ایدیم، زمانه ساتدی منی. جاوان ایدیم، جاوان ایدیم، ولی اوچ شعبه اوخ قوجالتدی منی. ده دؤنم، بورا باخین. جاوان ایدیم، ولی اوچ شعبه اوخ قوجالتدی منی. دئدی: «یحیی خان، من بو آرزولار ائله‌یدیم بالاما.» دئیردیم: «آچسان آیاق، اصغریمله بیر گزرم. اونون یولوندا نه قدریم هنگله، دؤزرم.» تولدونده ده هر ایل گول ووروب ائوی بزرم. تمام ننه‌لرین آرزوسو اولایدی. تولدونده ده هر ایل گول ووروب ائوی بزرم. گول آچمامیش بو فلک غنچه‌می گلاب ائله‌دی. گول آچمامیش بو فلک غنچه‌می گلاب ائله‌دی. ائویمی حرمله بیر تیر ایله خراب. لای لای خرابده. یا خانیم رقیه. گئت خانیم رقیه‌نین حرمین کناریندا ایلش. سید، سن زحمت ده قالدین آغاجدا. بورا باخ. اونلار کی خانیمین قبرینی گؤرمه‌ییبلر، نیسگیل اولسون اونلارا. بورا باخ. لای لای خرابده. دیلدن دوشن بالا یوللاردا اصغره. لای لای چالان بالا. آی دیلیزه من قوربان اولوم، لای لای خرابه‌ده. آه، به، به. محرم عطری گلیر. دیلدن دوشن بالا. یوللاردا اصغره.